تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 133. در این برنامه فریدون حافظی، رضا ورزنده، محمد موسوی، منصور نریمان، جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه سه‌گاه می‌نوازند. پایان برنامهٔ تک‌نوازان.